الحمد للہ وحدہ والسلام من لا نبی بعدہ۔ مزنیں گناہانی توکا یک مزنیں گناہے ہمشی کہ وتی مات و پتے نافرمان بیگ، وتی مات و پتے ہبر نزیرگ، آیانی خلاف ورزی کنگ، آیانی گونا بدتمیزی کنگ، آیانی گونا جاک کنگ، وڑ وڑیں قسمیں مردم ہستا کہ وڑ وڑیں طریقے وتی مات و پتے گونا بدتمیزی کنگ۔ اے یک کبیرہ گناہے، سکیں مزنیں گناہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک برے چو مجلسا نندوک بی، گڑا صحابیانا گوشی کہ آیا ما شمارا مزنیں گناہ بارے ءَ مگوشاں کہ سجنا چہ مستریں گناہ چیے اور کجامے؟ گڑا صحابہ نندوک گوشی، یا رسول اللہ، بگوش مارا کہ مستریں گناہ کجامے اور چیے؟ گڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گو کہ اللہ سبحانہ تعالی گوما شرک کنگ، یعنی اللہ سبحانہ تعالی پارٹنر جوڑ کنگ، و پدا آئی ءَ چہ رند ذکرے کو کہ وتی مات و پتے نافرمان بیگ۔ اللہ اکبر۔ و پدا سیمی چیزے ہم ذکر کو کہ دروگی گواہی دیگ۔ تو اے سکیں مزنیں گناہے وتی مات و پتے نافرمان بیگ۔ اگا قرآن توکا ما بچارے، اللہ سبحانہ و تعالی سورہ اسراء تہا، آئی آیت نمبر 23 تہا اللہ سبحانہ تعالی حکم داں، وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا، کہ اللہ سبحانہ تعالی فیصلہ کتا اور اللہ سبحانہ تعالی حکم دے گئے مارا شمارا۔ آ حکم چیے؟ کہ آ یکے تہنا اللہ سبحانہ تعالی عبادتا بکنا اور وتی مات پتے گونا احسان بکنا، شری بکنا۔ آیانی نافرمان مباں، بدتمیز جوڑ مبئے تاں وتی مات پتے واسطہ۔ مات پتانی عزتا بکنے، آیانی قدرا بزانے تاں۔ مات پتے گپے نزیرگ، آئی نافرمانی کنگ، سکیں مزنیں و کبیرہ گناہیں۔ اللہ سبحانہ تعالی مارا شمارا اے وڑیں گناہاں چہ بچارینی۔ بارک اللہ فیکم و جزاکم اللہ خیرا۔